যদি ইউনিয়ন কাউন্সিল দেওয়া যায় পাঁচ জন কাউন্সিলর রোজি মান খান বিয়া আসাদুল্লাহ জি আগাম দিদি না ইলেকশন কন্টেস্ট করে দে ডিল উঠে আসতে দে আগা আর মডিউল মালিক দি চা আগা দে পিটিআই না দে মুখতলিফ পার্টি না পায়েত পে কি শামিল শু দজর দতল দি তো মুবালা কি গো মো দি তা কালাম এম সিদ্দিক বলে আল্লাহ ওয়াজ বলে তলাগলা عزانو ستاسو د زلمو د یوت اری د سلو مفلل غړی د چول سټو په پسوال سرند کې جوال دا هغه تبدیلی نه کومه تبدیلی چې دی هغه تبدیلی دا کومه تبدیلی چې په سیاست کې مثبت تبدیلی دا اور کمی تبدیلی دا پارا جی پختون قوم دا اتفاق اور دا اتحاد اخ منزل تروان دے چی کم زی کے بدی انشاءاللہ تعالی پر مرام اور پر منزل ترسی چی ہر اگر پارٹی چی اگر دی اسلام آباد تخت زان رسائی وزیر اعظم گواڑی نو پائی کس تخت زیر نشتا پاکستان ترقی نشتا پاکستان آبادی نشتا پاکستان خوشحالی نشتا او دا زکر میں چی دا وقت او حالاتو سے بھی تکڑ رہا زمان دا قوم حق چی دے پا اسلام آباد کے پروتے زمان دا قوم دا ترقی او دا آبادی چاہبی چی دے گا پا اسلام آباد کے پروتے او آقا من دا گئے دا ترقی او دا لیکن کم سڑے اسلام آباد تزی ناغبر پانجاب ووٹ آخ دی اور جی کم سڑے پانجاب ووٹ گواڑی ہو داگئے پتمائی اگر پختون دو پوکو جنگ نشی کو رہا اگر تافوز نشی کو رہا ندائیو خبالا دا رضا سا نوٹ کئی اور داگئی سے اوڑ کی خبال داستا کم مزید با بیامخ کی زم چی دل تک کسٹمیٹ را گئے کسٹمیٹ سمجھ چاوالے گا سمری دا پی ٹی آئی حکومت دا عمران خان دا پارٹی وزیر اعلی پرویز ہٹک سیب چی داگا مرکزی حکومت دوالے گرا اور دا مطالبہ وکڑا چی ملکنڈ ایجن دا کسٹم راولے منگ دا بریبان سے اعتراض دوشتے منگ وارڈ چی کسٹم ایکٹ راولے وز دا کسٹم ایکٹ چرا گئے دا دی کسٹم ایکٹ سمبر روپی چی دیا گرے صبحی حکومت تیزی یو ٹیڑی پیسہ لے کسٹم ایکٹ چی دا اگر صبحی خزانی دے نزی یو ٹیڑی پیسہ چی دا اگر زلی خزانی دے نزی یو ٹیڑی پیسہ چی دا اگر زمین تحصیل دے خزانی دے نزی چی بتا صبح دے ولی گی نو پیا ولی تارے جن صاحب زمین سے دا ظلموں کو دل دے کسٹم ایکٹ را بیستے دا پر یہ خبر آزان کو ہوکے چی دا لے پانجاب دا اگر اوٹ تا پارے دا فیصلہ وکڑا چی بھائی کی دے عمران خان دا مطالبہ وا دا آگا دا پارٹی دا منشور دے چی منگ با ٹیکسونے لگو منگ با ٹیکسونے زیادہ ہو چی دا آگے خلقوں دا منگ پیشی را واخلو اب خزانے کی جمع کو آگا بیا منگ ہو لگو نو تاسوئی دا آگا خلقوں سے شاندی کولی دا پانجاب دا خلقوں سے دا کراچے دا خلقوں سے دا فیصل آباد دا خلقوں سے دا سیالکوٹ دا خلقوں سے دا پانجاب دا گجران والا ہے گجران دا خلق سلا زکر چلتا کارخانی دی آلتا دولت تے آلتا دولت من دی آلتا شتمن دی آلتا پیسو خامندان دی نو پاگوی ٹیکس نلگو خو پتاسو ٹیکس ولگو چا گو تا دا خبر ہوگی چا من پتاسو ٹیکس لگو ولی شو خدا من پا خوالانو مارے ٹیکس ولگو چی دا والتا کارخانی نشتا آلتا روزگار نشتا آتا دو پیسو گھٹا نشتا خواہ بیسو گری داغو آواز پہ اسمبلی کی نشتا داغو لیڈر پہ اسمبلی کی نشتا داغو پارٹی پہ اسمبلی کی نشتا چی داغو جمع ہوگی چی داغو خبر ہوگی کبا پارٹی نا آگا پارٹی نا چی اگر پاکستان کو زیادہ زندگی گواڑی آگو ٹیکس پمم بادے لپاہ ولی اگل چی تاسو پمم بادے ٹیکس تا بس
مرکز کی داست پارٹی آئزان کم پارٹی دا پاکستان مسلم لیگ دا نواز شریف پارٹی دا نواز شریف دا پنجاب نمائندہ دے اگر دا پنجاب پورٹ بانے دا تخت سے دے دے دا پنجاب پورٹ بانے دا اولو چیز پندر اس کو آنے وزید آلا رہے نو کاغا انت ٹیکس لگو نو بیا بتیا خلق خبا کی دا اگر شتمن خلق اگر پیسو خلق اگر دولت من خلق پا اگر ٹیکس نہ لگو نو دا ملکان دیوی جن دا پانچی کما سبود تلیو آگئی منزود آگئی